زرتگاں۔ جی۔ آ معتبرین الٹریٹ بوتگاں، آہاں قانون ءِ سرا یا قانون علم ءِ بارا، قانونی علم نیست، ہچ نہ بوتا۔ آئی ءِ کستیں جرگہ کا مستر یا اسسٹنٹ کمشنر بوتا یا ڈپٹی کمشنر بوتا۔ آئی توکا قتل ءِ معاملات بھی ایشانی کرا شتگاں۔ اے برے برے ایشانی کستے ہچبر کستے میٹنگ ہم نہ بوتا، ہاں۔ برے یکی اتکا، برے یکی نیتکا۔ جرگہ ممبر کہ بوتگاں، آ کستے مختلف علاقہانی توکا بوتگاں۔ اے کستے جرگہ سسٹم پیپلز پارٹی ءِ دومی دور ءَ، جی۔ 96 ءَ یا 95 ءَ، منا ایگزیکٹ یاد نہ انت۔ پیپلز پارٹی ءِ دور ءَ ساری ءَ کستے ایگزیکٹیو و جوڈیشری دوئیں کستے یک جاگہ بوتگاں۔ جی۔ پیپلز پارٹی ءِ دور ءَ گڑا ایشی ءَ را ایگزیکٹیو و جوڈیشری ءَ دوئیں الگ الگ کتگاں۔ جی۔ جوڈیشری ءَ الگ یک سسٹمے جوڑ کت۔ پدا آئی ءِ توکا کہ کلاس وائز کت، ہما کسیں کرائمانی۔ آ کہ گونڈیں کرائم آ، آ بیلیبل اپنس آ، آ کسے مجسٹریٹ ءَ داتاں، پدا ایڈیشنل سیشن جج، جج کسے داشتاں۔ آ جرگہ سسٹم کسے اودا ناانصافی ءِ زیادہ کسے گمان بوتا۔ آ مردم ءَ کہ قتلے کتا یا دزی کتا یا کہ دگہ کرائمے کتا، آ جرگہ ممبرانی وتی انٹرسٹ بوتگاں، علاقہ انٹرسٹ بوتگاں، آنی سیاسی انٹرسٹ بوتگاں۔ آ ہما کسے قانونی کسے ہما کمپلیکیٹڈ معاملہ آنا آنی کسے سرپد نہ بوتگاں۔ ہاں۔ آ فیصلہ داتا۔ آئی واسطہ اسسٹنٹ کمشنر و ڈپٹی کمشنرانی کہ تو دیما نندے، ہما فیصلہ کہ ڈپٹی کمشنر کتا یا اسسٹنٹ کمشنر کتا، جرگہ ممبر شاذ و نادر یک کسے یا یک اختلاف کتا نہ کتا۔ بلے پدا دومی نیمگا چاریں ما، کسے میں دیوانی معاملات کہ بوتگاں، دستور العمل دیوانی کلات ءِ تحت بوتگاں، آئی توکا کسے میں زمینی معاملات اور کسے فیملی معاملات، کسے عائلی قانون، جی۔ دستور العمل دیوانی کلات ءِ تحت بوتگاں۔ آنی کسے فیصلہ شتگاں شروع ءَ تحصیلدار و ناظم ءِ کرا، آ ایشوز بنائینتگاں۔ ہاں۔ ایشوز کہ منتگاں، فیصلہ پدا قاضی ءِ کرا را داتگاں۔ ہاں۔ آ کسے صرف زمینی معاملات ءَ بوتگاں۔ نوں کسے جدید کسے دور ءَ، انوگیں دور ءَ، اے جوڈیشری ءِ توکا بازیں ریفارمز اتکا۔ کسے آئی ءِ توکا بازیں، ما اگر دوئیں سسٹم ہم دیم پہ دیم بکنیں تو چی سرپد ئے کوامی ءِ نزوری گیشتر بوتگا و انو چچو پائدہ است؟ لہتیں حوالہ تو گپ جا، بلے کوہنیں کہ جرگہ و دیوان توکا اگاں یک پلس پوائنٹ بوتا، آ چی بوتکاں؟ و دیما یک گپ جا۔ جی۔ بچہ کوہنیں پلس پوائنٹ، کوہنیں سسٹم، جرگہ سسٹم ءِ توکا ما انچو سرپد من کہ آئی توکا پلس پوائنٹ من نگندگا ہاں۔ جی۔ آئی ءَ مطلب تو چارے ہمے تحصیلدار وت کسے ایف I R کن، وا انویسٹیگیٹ کن، نائب تحصیلدار ایف I R کن، انویسٹیگیٹ کن، آ پدا ہمے اسسٹنٹ کمشنر و ڈپٹی کمشنر ءِ ماتحت۔ انو کسے معاملہ اے وڑا کہ جوڈیشری وت ایف I R و نہ کن، انویسٹیگیشن ہم دگر کنن، آ کیس ءَ تیار کن، جوڈیشری کسے جج ءِ کرا رائے دن۔ آئی ءِ کلاس ہما کہ کرائم ءَ بی ہما لیول ءِ جج ءِ کرا رائے دن۔ انو کستیں مخلوق ءَ زیادہ انصاف رسگا ایں اگر کمپیئر کنے بیک ٹو 40، 47 ءَ۔ واجہ انچو کہ مطلب اش ایں کہ پیشیانی ہما ڈیٹ ایں، آ ہم دیر دیراں باں، ہرچ و درچ ہم زیادہ ایں، و پدا گیشتریں کہ عدالت استاں، ہائی کورٹ ایں، بلوچستان کوئٹہ ایں، ہر مردم واسطہ آہگ و رواگ و اے درائیں کاروائی، اے حوالہ دیریں فیصلہ کنگ، لہتیں ویکنس من گندگاں کہ اے معاملات مردم کہ ہما مردم کہ عدالت ہاں پریشان ہاں کہ آ گوشن کہ باز تکلیف توکا، اے بابت چیز گوشن۔ بچہ معاملات کہ ہائی کورٹ ءِ تو گپا کن، اگر ہائی کورٹ کسن ٹرائل کورٹ ءِ نہیں، آ یک آئینی کورٹ ءِ، اپیلیٹ فورم ءِ، اودا آئینی معاملات، بنیادی معاملات، تے بنیادی کہ کرائم ءَ، مطلب ونڈنگ ونڈنگ کرائم ءَ، آ تی لوکل سطح تی مجسٹریٹ ءِ عدالت ءَ پیش باں۔ یا کرائم ءِ، ہینیس کرائم ءِ بی، آ گڑا سیشن جج و ایڈیشنل سیشن جج ءِ کرا پیش بی۔ اب پراسس کمو انصاف کسن جلدی کنگ نہ بی۔ آ گوشی justice hurry is equal to justice بری۔ تو آئی ءِ واسطہ انصاف کنگ ءِ واسطہ درسیں اپارچونیٹی تر درسیں دوئیں پارٹیاں دیگ لوٹاں۔ پروسیکیوشن کسن ءَ باؤنڈیں کہ تو وتی کیس ءَ را کسن ہرچ وڑا کسے ثابت کنگ ءِ کوشش بکن، دومی مردم ہم موقع بدے وتی ڈیفنس کنگ ءِ واسطہ۔ اے جرگہ سسٹم ءِ توکا اے چیز نہ بوتگاں۔ جرگہ سسٹم ءِ توکا ہما پنچیں مردم نشتگاں یا چار مردم بوتگاں، آ گوں اسسٹنٹ کمشنر و ڈپٹی کمشنر، اودا وکیل و جرح و سوال و جواب ءِ نوبت ہی نیتکا۔ انو دیمترا کہ ما کائیں جدید دورا، ادا کستے وکیل کہ اتکگاں، وکیل آ مخلوق ءِ کسے فوری و سستا انصاف دیگ ءِ گوما گوں جوڈیشری ہمراہی ءَ من سرپد باں، ایشی توکا بازیں دیمروئی بوتا، ایشی توکا بازیں مخلوق ءَ فائدہ رستا، بجائے کہ ما برویں بیک ءَ گوں جرگہ سسٹم ءَ گوں کمپیئر بکنیں۔ بلے منی ہیال ءَ، بلے انگا من کہنا ریفارم ایشی توکا ریفارمز ءِ ضرورت ہیں، ایشی توکا اہم ترین ریفارم چی بوت کنت؟ اہم ترین ریفارمز ءِ توکا منی نقطہ نظر توکا لہتیں تبدیلی قانون شہادت توکا آرگی۔ او ججانی تعداد گیشتر کنگی۔ او اے بنیادی سوردا کہ ہما انویسٹیگیٹ ادارہ ہاں، پولیس ہیں، لیویز ہیں، آہانی ہم ٹریننگ ءِ ضرورت ہیں۔ اے درستیں چیزانی توکا ریفارمز انگا لوٹی۔ مطلب، ضابطہ دیوانی توکا یہ کہ ہما انگریز جوڑ کتگیں کتاباں درست ضابطہ دیوانی بہ بی یا کرمنل بہ باں یا سی پی سی، سی آر پی سی بہ بی، اے درو 1800 زمانگ ءِ کتاباں جوڑ کتگاں۔ ہم انگریز ءَ یلہ داتگ۔ مرچیگیں حالاتاں گوں ہمدپ نہ۔ مرچیگیں حالاتاں گوں ہمدپ نہ۔ اے ہما 100 سال ءَ ساری یا 150 سال ءَ ساری آئیں توکا کم و باز تبدیلی اتکا۔ من گوشاں کہ اے کتابانی توکا، اے قانونانی توکا بازیں تبدیلی ءِ کسیں انگا گنجائش موجود ہیں۔ اے انگا تو کوشش بکنے، ایشی توکا یا کسے ریسرچ بکنے، جد و جہد بکنے، انگا ایشی توکا شتری بہتری ءِ گنجائش انگا موجود ہیں۔ جی، باز جوان۔ ہمے شتریانی کہ گپ بوگا ہیں تو چے سرپد بے کہ آ شتری اہمیں نقطہ لتیں گوشت۔ بلے سرکاری حوالہ ہر ڈسٹرکٹ ءَ، مطلب، بازیں انچیں ڈسٹرکٹ ہستیں کہ اودا جج ہم نہ نندی و قاضی ہم نیستیں علاقہ ہاں۔ و اے کمی انچو کہ گپ جا۔ دگہ بنیادی چے بوت کناں کہ گیشاں چہ گیش غریب مہلوکا انصاف برسی یا ہاں دگہ کمکے برسی، وتی گپا جت و بکناں۔ بازیں جاگہ علاقہ میر و معتبرانی اثر بوت کناں، دگہ بازیں چیز بوت کناں کہ آ وتی گپا دیما شت نہ کناں یا وتی کیسا برت نہ کناں۔ مجموعی طورا عام مہلوکا ریلیف برسی بابت چیزے گوشے۔ نہ، دیم نہ برگ ءِ وجہ تئی چی انت؟ تو گوشے کہ فائنینشل آنی مسئلہ انت؟ فائنینشل مسئلہ بوت کن، دگہ ترسے ہم بوت کن۔ مطلب جوڈیشری ءِ توکا یا کسے میں دیوانی کیس بہ باں یا زمینی یا سیول کیس بہ باں یا دگہ دومی کرمنل کیس بہ باں، ایشی توکا ججانی کرا یا عدالتانی توکا مخلوق ءَ کسے یکساں موقع دیاں۔ اگر ڈنا کسی ءَ کہ ترسی یا بیمی است، آئی ءِ توکا عدالت موجود انت۔ تو وتی کسے ترسی بیمی است، عدالتاں تو وتی کسے عرض و پریات ببر، عدالت کسے آئی ءِ تحقیقات ءَ کناں، تئی کسے ہما چی شکایت ءَ ایڈریس کناں۔ او دومی گاں یک مردمے یک توشے غریبے، نیزگاری، زر نے، آئی پرچہ کہ باز انچیں کیس باں، چیز باں کہ آہانی ہما طاقت نیستیں۔ آئی توکا گورنمنٹ بلوچستان ءَ کسے ہر ڈسٹرکٹ ءَ یک بجٹے مقرر کتا، کم یا زیادہ چو من معلوم نہیں تعداد، کہ ہما مردما کہ وکیل کنگے گنجائش نہیں، آ کسے گورنمنٹ آہاں کسے وت وکیل دم۔ آ سرکار وت پیمنٹ کم۔ بازیں کیس آں ایوڑا، اے ہر ڈسٹرکٹ ءَ بوگاں کہ اود مہلوک ءَ وکیل گنجائش نہیں، بلے گورنمنٹ آں پیمنٹ کنگا ہیں۔ بذریعہ سیشن جج یا کسے لا سیکرٹری آ پیمنٹ بوگا، آنی پیمنٹ کنگا ہیں، ایوڑے کیس باز ہیں۔ باز جوان، باز جوانیں پروگرام بو کہ ما گیشیں جست ہم لوٹیں کہ بکنیں۔ تو گڈسرا اے ہمے عدالت نظام حوالہ یا مہلوکاں چے کلوہے دیے یا چے دزبندی کنے کہ جوانیں انصاف برسی مہلوکا، ایز اے وکیل تو اے مسئلہ چے وڑا گندے؟ آخری گڈی گپ ہوتی بجا۔ من گوشاں کہ یک وکالت پیشہ باز نوبل پیشہ ای۔ او وکیل یا بار بباں، ڈسٹرکٹ بار بباں، یا بار کونسل بباں، مخلوق کے انصاف دیگ واسطہ ہر وقت ساڑیاں تیار انت۔ او بازیں انچیں وکیلاں استاں کہ آ مخلوق کے کیساں، فیملی کیس بباں یا دگہ کیس بباں، آ ما سرپداں یا کہ مخلوق کے یا کہ آئینی معاملات بباں، آ کستے مخلوق فری، وکیل آئی فری آف کاسٹ کنگا۔ ہما مردم کہ کیچا چہ تعلق داراں یا دگہ ڈسٹرکٹ ءَ چہ تعلق داراں، ما مئے کرا کہ بارے کرا ہر کہ مئے کسیں بار آئی ءِ مدد و تعاون کنگ ءِ واستہ حاضر ایں۔ مہربانی۔ تو بے بہائیں وتی وہد کشے و مئے مراگش ءَ ساڑی بوتے۔ باز باز مہربانی۔ مہربانی واجہ، منتوار۔ جی شرپداراں، مئے مجلس ہمدا آسر بی کہ مئے مجلس مرچی دو سرحال اتاں، بلوچ ماں کینیڈا و دومی جرگہ و مروچی عدالت کہ شما سرپد بوتے۔ تو لازمی ایں اے درائیں، اے دوئیں سیگمنٹ ءِ توکا یک اہم ترین نقطہ دیما ات کہ اونیسٹی، ایمانداری و کنگ بی و کمٹمنٹ گوں ملک ءِ گوما نشتگے، ہما ملک ءَ نشتگے، آودا۔